سائين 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 ڇا ٿيو سائين؟ نڀاڳا ايڏي وڏي نڇ ڏبي آ. سائين نزلو ٿيو سائين. نڀاڳا الائي ڇا کائي پي آيو آ پرنا منهن ڪري نڇڻ ڪاڏي ويندين؟ سائين شار نه شار. ها کڻي ٿو هلائين سواري کڻندو آ نه مان. ها گهڻو ڪرايو وٺندو؟ 500 روپيه کان گهٽ نه وٺڻو آ مهانگو ٿي آ پيٽرول. نه سائين 200 ۾ اسان هن هوندو 500 ۾ ڇو؟ 200 ۾ نڀاڳا شڪل ڏٺي ٿي 500 روپيه کان گهٽ نه وٺندو مائين. نه 200 سائين 200. 200؟ ها ويندا آهيون 200 ۾. چلو ٺيڪ آ هل. نڀاڳا هو ڏس مٿي رنگ برنگي ڪبوتر وڃڻي ٿا. موڳا هر ڪنهن سان مان شرارت ڪري ڏٺي آ. اڄ مان پوليس وارن سان شرارت ڪري ٿو ڏسان معتبر آهن وڏا چالان ڪيئن ڪٽدا آهن. مان نمبر پليٽ ئي لڪايان ٿو. ڪيئن چالان ڪٽيندا مانجا. او ڀائو. ڪاتي آهن سائين ڪبوتر آهن ته نه. بس تو جي ديد گهٽ ٿي وئي آ نه اچ وي. ها. ٻاهر نڪر ڙي. گاڏي ۾ ويٺو آهين وري. نٿو سڃاڻي ڇا ٽوپي پايان پهرين. پوليس وارو آهان. پوليس وارو آهين. نظر اچي ٿو پوليس وارو آهين. هي گاڏي تنهنجي آ؟ ها منهنجي آ. ڪاغذ ڏيکار. اپلائيڊ گاڏي آ نوين آ زيرو آ نيو ڪاغذ ڪونهي ٺهيا اڃا. ڇو ناهن ٺهيا نوين آ زيرو آ ڇو نه هجي قانون ته قانون آ نه بابا ڪاغذ هر شيء جا آهن. اپلائيڊ صاحب اپلائيڊ گاڏي آ. يار اپلائيڊ گاڏي آ نه ڪوئي ننڍڙو ٻار ته ڪونهي جو نئون آ هاڻي ڄايو آ ڪاغذ ڪونهن گاڏي جهڙي هجي ڀلي سائيڪل به هجي نه ان جا به ڪاغذ ٺهندا هاڻي. ڪاغذ ناهن مليا پئسا پورا ڪنداسين تڏهن ڪاغذ ملدا نه صاحب. اڇا معنيٰ قسطن تي ورتي ٿي. قسطن تي ورتي آ نه. ٺيڪ آ ڀلا هاڻي چالان ڀر هتي. وري چالان ڇا جو. اڙي وري ڪهڙي ٻولي فارسي ۾ سمجهايائين بابا تو وٽ ڪاغذ ڪونهن چالان لڳندو بغير ڪاغذن جي گاڏي ڇو کاڌي آهي چوري جي آهي ڪهڙي خبر هاڻي تون سچ ڳالهائين ٿو يا ڪوڙ هڻين ٿو. اڇا صاحب هاڻي پوء ٺاهڻ واري ڳالهه ڪر. وري ٺاهڻ واري ڇا انسپيڪٽر جهاز جي سامهون بيهي ڪهڙي ڳالهيون ڪرين ٿو هان. بس گاڏي سيل ڪيان ٿو. گاڏي سيل نه ڪر خرچي هيڪ هي وٺ. هي وٺ ڙي 5000 موٽر سائيڪل آ جو 5000 چالان. اچ اچ پوليس جي سيٽي تي ڪون بيٺا وڏا نڀاڳا هيا. پوليس وارو روڪي ٿو. قانون جي سيٽي تي ڪونهي بيٺو هيڏي آ. مان نوابزادو آن مون کي ڪوئي نٿو پڪڙي سگهي. وري وڏو نواب آ معتبر ٿي ڪري پوليس جي سامهون بيهين ٿو. ها. وري چٻاڙا انسپيڪٽر جهاز جا چٻاڙا ڪڍين ٿو. هاڻي ئي توکي ٻڌايان ٿو مان. خيال ڪر دا پوليس وارا جا ڪجهه خيال ڪر يار مارائيندين ڇا. تون چپ ڪر ترڙا ڪڪڙ. يار خيال ڪر چالان ڪٽيندين 5000 جو چريا. مون کي پوليس وارن کي ڇيڙڻ ۾ وڏو مزو ايندو آ. هو سڏي ٿو. توکي موڪل آ تون چالان ڇا ڪٽيندين موڳي جو تون ڪجهه نٿو ڪري سگهين مان وڃان ئي ٿو. ها ڇا ٿي ويو؟ تيل مڪي ويو ڇا؟ تون وڃ پنڌ هاڻي. ڇو؟ شهر هاڻي سولو ٿي. شهر ته سولو آهي. ڇھ! نڀاڳا نڪ صاف ڪر نم نڪري آئي ٿي. هي مان رومال تون لاٿوئي. ها سائين کولي ورتو نه زڪام آ. هي ڇا آهي؟ ڪال اچي ٿي. الائي ڇا ٿا چوين اوپن آواز ڪري ٻڌون. ها ها. موڳو شهباز نالي سان 5000 جو چالان ڪٽجي چڪو آهي آفيس ۾ اچي چالان پياري وڃو. ها پوليس واري چالان ڪٽي ڇڏيو 5000 جو اهو ڪيئن؟ سڄي غلطي تنهنجي آ تون مانجو رومال لاٿو آ ان نمبر پليٽ تان نمبر مان وارو پڙهي ورتو صبح صبح سان نوست ٽڪريو آ.